ugu hooshay waa commander of chief ka taliyaha ciidanka sare musabiix abdi iyo taliyaha generalka ciidanka somaliland nuux taani adiguna commander of chief baatay isaguna waa major generalka ciidanka hoggaaminaya miiska saraakiisha iyo madaxtooyada adiga احمد مصبيح هي جنرال نوح تاني كم فيصل علي ورابه موهين قدوميها جنرال كعيدن في سومالي الله عرنا موهين جنرال كعيدن في سومالي الله ورهضنا ميهين جنرال كعيدن في سومالي الله اعضاء اوهولي قبل كي صاد يا يالاي دي وعلامة سؤال اديك كورتها قد قبل كي يادري سومالي الله نوحي لهي اللي باحة كارها بفقاقة كشيك طيب ado khayriyada ka khudbadeenay Soomaaliland oo ay ku hormarayaan kaarihii lix la keenay kaarihii hagar waafi keenay kaarihii mujaahidayba goonaar keenay kaarihii ay u keenay koodbuur kaarayaashii ay keenayn ina mire iyo waxa weeye gacma dheere iyo axmed dagax iyo rag kala badan kaarayaashii jabhadii sanam ay taliska kala hadhay Soomaali intii ay kala hadhaysay dawladdii Soomaaliyeed la qaybsaday militarygeedii intii taalay yaa u hol holay ma fiilka cirka saaran yiiba ma gaadhiga xirsi saaran yiiba ma tuugti ah tilmaamaysay la xaday oo kaarayaashii qaadatay miyaa la iib geeyey ma bac mushtar baa la geeyey xaggeed geysay libaaxii kaaraha yaa u hol holay adaa generalka ahaa major general commander of chief tanar luuxtaani waa kugu hoggaaminay taladana ina kaaga wax kaala lahaa saddexdiina weeyii qabiil iyo harun iyo faaru wamana tasalisata lukhra iyo saddex kale oo iyaguna daah dabadooda kala hagay hadaa u hol holay cid kale ma hol holay taahir riyale tukarad mu fadhiyi siiraan yana laas qoray ayuu habeen soo seexda yaad og wax dhaafsiisan seexan karin ogna bulad buruf saaxiranaya يا أوهر خلايا من جيس مال الله ومسبيه عبدي تدك يا صح يا غلط كهر ولا بني معنا كوه بونين بيكيني ينبود هذا كهر يبقى كم وجدنا عقل خي سعد موسى أنت تياتك قبصته هوتيل جولد أيا تجد هو فيصل هو يدي وعيدا يسجن هو صاحيتا بعد تربون كت كلا دكت سلطان حسن كذلك من قبلش هو وضع تواي يكون تيكو كمتا talaay leedahay kugu keentay kugu fariisisay meel koota lagu xiray kursiga wana lagu boobay saakana boob ma jiro dadku isku toosa waxa tiri Soomaaliland yaa la dooranaya Soomaaliland waxay ahayd meel dhaqaaluhu dhex wareego la kala iibsado baloorka aad saaka baayacdaana sanad gudihii $90,000 fuulayay baayac marka tiraadana suuq iyo seelada saaka la kala qaadanayay sida baloor la kala iibsadeen كب رودي أي شعب يقدر يرسو مال اللي عندي ده بسعر فخر إيه قاتو عادي قا أقوه هال هالاي لعكت يريد ده تلي إيه نيجي يريد ده وريج يينا عدا في دقة كجنوجي أصيلام كجرح كطاي سدهم يا أقوه هال هالاي وعادي قا سو مال اللي نوح يهدمت قارة أفريقيا قد يديد اللي جي وحي هيد من تركيا اللي وجهه شيء سيء دولة دي قدم بيسيس سيرايو Soomaaliland waxay ahayd mid qiimo leh oo madaxweynaha Soomaaliya iyo madaxweynaha Soomaaliland la isurfadhiisiyo oo qadiyadda Soomaaliland darajo sare ay gaadho afar iyo konton dowladood buu horfadhiistay Alxaaq Axmed Maxamed Siiraanyo number 10 down the street aqalka boqortooyada dalka kan Ingiriiska looga tariyo ee prime ministerka Afrika Europe iyo Asia qadiyadda meel sare ay gaadhay wariyaha u hol holay oo ka soo reebay hadaba maqlaysaa يا كصار يا باي أدي سببا سفر وتجية أبي بان كصار بقدر سجن عزومية لما تنكي لما تربى بحيلة قد يد سمال الله يا أنت كصار يا باي أوي حل دي معنا دي فرنس في سمال الله شعبي ده سمال الله نوحه حامد مضيصا أويس جعل وبريا قلبيت بدت كويس جعلي شدت كلندن سوران شدت كبلشم كيس وران شدت كمريكان سوران يجون قبيل لهين أو أه سمال الله مضيصا أو شعبية هزبه وبحيسي هذا ما غلط صح. سومالي لان وداني كدب تا هلاو دور تسيب تقادني. حبرت إسلام تا أضيع كير كوين بري إيه قلبت. إيه اللي حب الله ما يستراد. وريا إنت كسر يعني. يا دت كدر يا دارات ككلا دقي شعبي سومالي لان. يا هو يعني وجودها.
إيه هيجا ككلا دقاي صدق هذا صم بدت كل قيبي ما هو من بعد حكمتها ما هيجا حكمتها ما عدوا جودها حكمتها ما عدوا جودي بدت حكمتها يعد يعد حكمتها رجل كهري الشعب يدرب سومالي لان بيحكمين تكرق يلا عانوا بيحكمين وما تدرب سومالي لان بيحكمين سلح لي يقود ويني حكمين بكي يسلل بيحكمين قبيلة يهرجيس يحكمين بربر يبرع يحكمين يعد حكمي صار وعي الشعب يقول سومالي لان عدقا ما هو انت ما هي قدا ما عدو قدها ما لفت النقابة ما درتا ما داروتكا ما تشلم شرمتا يا ادو حكمتا يا او هول هولي يا شعب اللي وقيبي هيغو هو عدو دبد يا عدو قوديد يا قيبي موسى شعب قاسطا على المعبت وسؤاله سويدين هي وتي سير هي هو المترين هيغنا مترين عدو قدي يا عدو دبد المترين سيرعي مدعوينها يقول هانا قلنا شعب ديبان الله سلح لي طبعاً كنا عضبك لا آمنا أن آمانا يسي قبوصي عدانا كله قامني سيلعي سلل سيلع له قامني لا سقري ورسن قلها هركعي وربا يدد في سبحان الله رجل كاهر يعني يا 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 إساق بوو ذي إنك آدم مدوبي أنا قوى مواطنين بان الله ورمحاطتك كنك يهول يهيغو عدو قد يعدو دبت در يدارات لفت النقاء يا إساغ نقا يا تارسر نقا يا إبن نقا حادد كي أدي دي وما دي رير صمال اللان يا قبيلة دي رير وقوي يا أحيري يا سوه هوري وحا أحيري داهر يلي سيري أو شعبي غو قرقري قدا دي يقول نو سميي أم بات سداتري هذا نو حيري تما هيكو هلكا سي جوغينا نقو مالين تان جوغي يا بدار تايي كدا سيدان كولا هاري هلكا تكتا سيد دمارك ديد سيرانيا بدار ما لهاي نصور هذي ما لهاي طاهر ريالنا بدار ما لهاي دايني يمكن لنا ضاب بدار ريالنا لا وريا بتمها يجي قبع يا أمضى وحيرة يا سو هول هولاي والعرف هذا يقول تعلم ما لهاي الشعب قال لا قبع عرض أمضى لا قبع والعرف هذا يقول تعلم تمها يقول مدو بيها ينكو أقول هو مدو دقي الدرجنا هذا يقويني بحي عرف هذا سو بحوي حي كذا زود بحوي ده موسى بحيو يا عمر تقول حي رياسة وهر هلا وربنا السويدي السويدي يا وحي ري يا سو هلا يوم تسمح لله سهل السويديني تعال يا اسمه قال كيف يا صلي صح نيرو صعدة يا نيرو كصعدة يا وحي لي هاي سنة بيستفر يا موسى بيه موسى حمي سويدي سا موسى وحمي سويدي سا نوصو يعقو عضينيا نهيق عقو عضيني سا مهوان باقو عضيني سا بعدو قدها قو عضينيا بعدو قدبتا قو عضينيا يعقو عضينيا مدرب باقو عضيني سا مدارب باقو عضينيا مدقري مرفلح قو عضينيا مدشارساي نوع عضيني سا مورمي هسي بحيسي باقو عضينيا يعقو عضيني سيري ومدي حسو مهلا باقو عضيني وحس بيك الله فاعدو حس بيدي صوبتي طاهر يلا نو مدي سبعين لام بوعضة يسوي وحس بيها خلاص راح ضي قبيل متجر أنا دول يرى قشان برا للسعودي دكتور حسين بسيرة يلا سعداء بكر موسى أنا موسى بسوري قبضونا للسعودي إذا كان كلا للسعودي قربا فيس للسعودي قربا طاهر يلا للسعودي هذا اللي يأكل عطينا أنت عندك كسر يسوي ما هو إمبارح عدو قيد جدها مع ما تعرف سوي وما ضوي خلا قيب سنتي وهذا كان قيب تنقاضة قيب تضرب قاضة تهدم مدحوين هي كوف في نتي لمارك مدحوين عدو وجوده كوف لنا لا معرك مد عدو ودي بده كوف لنا جينا لا معرك مدحوين يا شا عدك دوني يا وحي ويدستان شعب إذا صوم على الله يا وحي ريا صوها الغالي إلا وحى يستا سلطان كاري وحى يستا صلاة دينتي عبرت شعر وحى يستا صلاة دينتي قد البرسي بره در دارن كيو دم بيو تري كوحي ريا وحى صلاة دينتي هيستا يا قدرت كو قرن يا أمد يسكيني عا ودم بيين هول الكعرب باب بحني أمد صوم على الله وعدك الرادين إياه adigana dadkii lagu diiday ayaa huwan iyo heego iyo cadaw dibadeed iyo cadaw gudaheed iyo umad la kala diraya yaa weeray muusa dadka ayaa u xool hoolayaansa u xiiray waa su'aalaha la weydiisay dadka waxa kamida 16 kun oo ciidanka Soomaaliland oo habeen qoraatay la waayay yaa u xool hoolayaansa u xiiray 300 maxabiis oo saraakiil ayaa xabsiga ku guray يا وحيري يا صوها الخالد
صدح بقولوا عياله او ان تابر يا خبرات لهين يا صبح صاور ورصدي وهذا ولد جاي على على هرتيات عيد يا بنانك كذيني ميس ميت كود عيد ان لو تقول يا دلي وقول عي عرورته يا كبير عيدك يا اللي ترشد على كل شوي عيدا فرنشوغا وماذا في إيو ميلتري دول فديان يا اللي ترشد على كل شوي يا خلاص صباح يقاري في دقائقي يا تانجي يا بويدي يا شيرالكي يا رقاله ما يا هبين كلا سودسي ودبرك كتبي يا وحيري يا سووها الهوري لمن كتشي دي الدفاع يا قرني ماذا شعبي قرني ودرس ماشي موسى وايا نكاسي وكوماندر اوف تشيف تعالى مصبيح عبدي اسمي يقانا والله موسى مدنا وخطبة دايا من نفع الله ذو كشقيا ونين يقرين كيسي لبا موسى تلا موسى عصبنا وإن الله ترتمى يا حر كيساهي موسى عادي هنا وكان شعبي قوه الخالي موسى قبيلة سومالي لان أيها الوتغينة ومدى السومالي لان وحي كوبان تهي قبيلو إيا بيرو باش عرب اللي قبل الله فليساتي هبين كي قوبان سو هو دي واحد تري قبل كان أنا كنسو تدور هنا ويبانها isku gobol bayno nahay haddii ahmed abdalle iyo samarta abdalle iyo guulaniye samara islaan nahay inagu waxaynu nahay dad isku deegaan oo isku helaan waxaan u sheegtay been aad u farabadan anoo habeen ka samara abdalle oo reer xad ku soo galay hoolkii aad bali gobolka kaga hadlaysay oo waqtiga ololaha waxaad ku hadlaysay dhana dhow jeermaan idaacadda ka sheeg go soo guwadan hadaan maqlaysan ku yaraa ilmaabtanay aan sheegtay inaan hebelahayo albaabka layga sii daayay هذيك قبل كل واحد كل هذا يصير وان قرانية وده الحرف كي على ما أنتي على لوجي يا داي أي هذا لفت يدنا عن سيدا فرصة ما يسمع كل صوت قلاي واحد شو بيسوي وان قرانية صح أضطت كعدو كلا سارة يا أو أبتياش أي بين كتل ترى يا أو لقبل كبر واقع عن كده جيا أو يرين الرهير هودا أنا هاي حتى أنا أنتي أتفردي داي قبل كا درت أم السكردين habeenka sidaa u timi waxaad u horhooshay tijaarkii quraatay arab lahaa waxa tiri waxaan dalacaya oon xabsiga gabood ee jabuuti ku yeela bartanka u dhigaya oon hantidiisa baabeenaya suudaan barha laga hayay allah yarxamay abtigay hadaan maqlaysaa kurti arab baa la soo doonta ninka gala arab qabtaa bidu waa nin arab madax guuyi kurtan guuyi gobolkii aad ku dhalatay baad taajirkiisi iyo ganacsadihiisi weerar dhaawan ku soo qaaday adoo dhab iyo run ay ka ahayd ayaad weerar dhaawan ku soo qaaday gobolkii waxaad kala dagaalantay ilaha dhaqaalaha waxaad kala dagaalantay horumarkii habeenka waxaan isiri waa war ereyada uu sheegay armay wax ka run ka noqda anoo aniga laftigay ka shaki bay galay saad u hadlaysay iyo waxaad duraysay waxaan isla ninka intaas xuquuqdadi ku jirto ee qabiilka kalena ka hadlaya ee gobolkana sidaan ogeyo waa maanaya andis xun buu sameeyay gaga illa ayay qabiilaysa ka taagantay gobolkii bal gobolay ee sanambad ka sheekaysay daawacyada aad ka soo sheekaysay ee sida qiimaha lay gobolku ahaa aad ka soo sheekaysay inaad reer hawteeb aad ka sheekaysay inay dad isku deegaana tiin baa ka sheekaysay reerkii arab ahaa cillaad ka soo istaajisay gaga illa ayay istaajisay هذين كي دورا شد حقصور أي دعدي بعد ميكروفون قبس الطيو إيادو عرورتي عرب على وشود وبنان كتالا تردال كم حاكا دعي حد لو اللي بوعو دي عدين تي اللي بوعو دي إياد إنتا صو خطبة دوت قرشي عاو الديغان كا حبات كتل السنة ما ترتو ولا وضو دولة دي سير عنيو طبعاً كيلومتر مركو عرب استوشن بقى اللي بودة لهي غير والبنا سيدا صيحي ودا دي بلقوا اللي برتي دي بيبا كتا مغالا دي بلقوا اللي نوا برتي دي بنان يجعل الله بنجي ضاير الحكور وصتي دود ويني مراك تك تك تمر كمدات أيات خير تك حل إيه حوالا إيه الدرجة نا در والدولة دول بو سيربو كلها عرب تي داعي الرجال أو يقو بنايا أي في الدين أنا وسير كامورا دي بتاعيت كان ما أنت من الدد يقول دم بيجي إيه حناقي بدي لي وسير كقط أو قرنجا يصومره ده شوي فندو جعل الله إيه بنان بلغة سويستاج عرب كاسويستاج جعل الله إيه بنان
وانت صوب بيانات او عاد قشي عاد سميصي ايا قاعد لا يبنان لقاي سويس تاني تضب السنة مشاريع دي هو وينين دي دلك كده من يسينا هل كم ده كمات سمين ديغان عربلي يهي حبت كم ده كمات سمين ديغان عربلي يهي انت الدولار ايا داي باتري ان الله لا انت حريها من التريك دي قند بده وصار سو الدولار اسكو قبصة دي ينوح تاني وما ده حالي سلقا لينك بليس قال لقا دريرو ابرتشي حلقا صوت دريرو جدك دقني يريد حكا دريرو يدو استاد هاوسك انت او شعبي دقني هنو الكنا بنان يهي ayaad ka bilowday birtaah iyo inta degan hadaan maqnaysa qayla dhaanti ka yadeeyda cadan aanu ka wadnay gaga allah wariya u hool hoolay shacabiga oo been u sheegay wariye khasaare ka joogan gobolka iyo arab weyn ayuu khasaare ka joogan arab weyn xisbiyada kale cashuur uma diidanin mana u ololaynin been isuma sheegin laakiin iyay khasaare ka joogan oo banaanka taagan yihiin reer waxa kula socday gada buursi قبل كان كبلونه يا عيسى يا محمد عسى والله بدا ساكا اندها ديكا كانت 23 كيلومتر اللي ينبان سمينا يا بنانكا وطورا هون قاضي سيدي عنا حبل ويدين مايو ويوس ان ابيوس عقد بيه مركي كده مادان قارنا وار ريسايكلين ودبا لور شرية قارنا والله طورا نان ريسايكلابل ايا دادكا وطورتا سي وحان دب لور شرية كريم ايا دادكا بنانكا وطورتا عداد استعمار شو intaas onnin oo arabaad isticmaasho qabaal gabadhi ka iibsatay hebel baad ka iibsatay hebel kalaad ka iibsatay hebel kalaad ka iibsatay hebel kalaad ka iibsatay dadkiiba banaanka ku ka joogay sheekh iyo shariif iyo madaxbanta ciise oo ilaa yarta dadkaaga soo gurayay oo ilaa jabuuti laga taageeray ayaa jabuutina ku kufriday oo dafka candhuuf kaga tuftay oo aad ku kufriday shacabigii ciise deegaanka fadhiyeena ku kufriday maxamed xasan aad tiri siyaasi uu darajada idin marayaan ma jirto إثيوبيان يعني يقال كلا الواردين كان يوانا قصف أم حرب عن ذكر دقيا لما تن كيلومتر بس إذا حيوان كيدين إيبي ومدرن إسليف رياض يقليل دم لما تن كيلومتر إلي لنا ترى هذا أنا يدين له وأنا ربكم ملا على أما كوكاوان يدين كي يبين إياه أما هو نيس بان يدين كي يبين إياه يضع وضع تشد عن أون لبه بين يسدح بين طان أنا لشرين شعبي جد يجان كونت كلاحة طل هاي نديرنا أياد أنت تأدي سببك كدك تيبع تري سيد حيوان كان لبعتين كيلومتر أو عيسى يا محمد عيسى وده اللي يجي أيان إيبين أيان وريا أخال هالي وريا كوكو فريي وريا نوال باو غحيري وكعريس يا شعبي تيغان كافري نور عرد الله يا شعبي قاسي لك قبسني أدو أحبه ويدين أحلى لو حد ويدين يساني بشري ماذا حمير كسر رئيسون لتابتامتر توغاسكي هل كاسو فريي بلوين تسمر هون سنتيك السمر هون سعيد ايات اللي مقاله ده مسوق لي حبط بعد كله هرتكتي بابا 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 ورياو هول هولاي او دتك كلا دراي ودتك كو كفريي او مد بابيي يا او هول هولاي افر عيالا هلكا كير قيل قيليو قبلك يا عمرتي برصاص بعد لا قشو مقاله ده هرجيس اي حبس ده مديره وحا كو خدان بقولك با 700 وا شعبي عيسى يا سمر هون قبلك انت يا ريت عيد انا هيسين عبرين بعض لدول استاكتي الا اي حد كلو يعطو هذو مركا دوني انا ترى والد يبين يا يو بلاد سيدا مودرن سليب كان دوني كو قران يا يا او هول هول اي قبل كي عوضل اللي لغان يا ادرك كو تا يا وحيراي يا سالي استتشي ولا ريال بدن وي دمبايسا وح غير شرعي اللي يلي مايو وح وي ديغان فلو حقوق لو قاعده كوين يا أحيري يا سهجاتنا يا شعب قالت الداي هذا سؤال شنو ويدي مو سو جواب تدقيسو هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون مي قرانا يان او يوغيهم كوا قرانا يا او يسمينهم كوا قرانا يا كوان قرانيه مو سو باش قرحتيس هذيك كي دتك ساو قبصدان بعد رجال انا قصدي دتك واي كهرين باش العاقل كواحي حبله هذا لما يقول سنة يهدي كرسي وعين هتقول نغلسة أفلق عدد الله صفر ليست وهو يدي كل شيء فيس العلو رعبه هو يدي بعد غضاء عيبات كل فطر نعيم يربل لك عبري إن تاسوس النور سودة وسير كاجي بعد ترى حبله كوك ربو كدابة ساعات اللي سوى حن صوب صديه هيد بكم يعلن وريات تبتي أهل هالي الصدق دي يا أنت يا عارك يا عيب تي جدها وكوك لاي صديق حكومة دادي ما هي صدقينكم عبد برابن
صدح يا صدق ان انت كوي ما دين ارجن عمير سود هبل انا عيد قاعده ويصير كبدل سو ما درا نفك عيد صدر او ما درانين سو اللي حرس قال انت كوي مين مو ورا وعاره عقليتنا انا كو كلا بحنا او ما درا نفك عيد صدر افك عيد صدر سو عاقل شيخ يا شريف تقينو نغمات بالعمين دالك مركا تدعوتين سو قال لك تضح بي يا هرمي يا حري سو ما نغم سو هو يلا عذر يا انت ياك فديدي سيدي عفر يا سكاشا في عيون نغمات طلطلين وما ناني صرن مسوى وان توبي وموسها سنقولت كنك عود لك السوسية إلا تهم أيه بل سيدو يراحضو سو نغمات بلعبينو هو عيدة هو عيدة هو عيدة سو مشروع ودو بيو باب يا عافمات عشورتي آنو لحين إيه نو دادي ديگان باوكو بندين قر حمسي سيلا كورا إلا كورا دوغين لومات جي سنين سو عراب ما طلبنين يا عرو يا وجه جبح هبلها يا اسبق يا دلانك يا نونو